لو دي ادمه تاكو الا سونا الله الله عليك سيد الداد من اللي تني لاهور اللي متنيره جو جي بدلي کھڑے ضلع بدلي کھڑے اسلام آباد جو 100 ملي ہے ملتان ایک جگہ تے پڑھو 100 اے بیٹھے ٹٹا اج دے دے ضلع لاہور چے کھڑے دے دیا کبھی ہوندی تا ہم دے اللہ دی تاریخ ہوندی ہم دے قصیدے دے رنگ پڑھ انشاءاللہ اجازت کریم تو اے رحیم تو ہے اشتركوا
ادھر کریم اللہ ادھر رحیم اللہ سر میرے بابے کہنے گئے میرے چاچے کہنے گئے میرے چاچے میرے بابے میرے لالے ادھر کریم اللہ انہیں تنے سپیریئر اللہ انہیں تنے سپر پاور اللہ اللہ میرا اللہ میں تیری کریمی کتنی کتنی گنا میں لاہور چ بیت الہدن چ تیری کرامت اور تیری کریمی دے موجدے پیا گنتا میرا اللہ تو او اللہ اے